transformation. Ça va. Hein? Oui, ça va. Quelles sont les impressions de ta quelle quelques heures tout fort. Très excitée, farhana barcha, ta3 barcha hajat et j'attends la suite. Son tour de prion. Hend. Alors, ça avance comment ça ou les على الاخر به على الاخر شو تحس روحك تصوبين بعد نهارين احس في روحي نغزر للويب ولي ريزو سوسيو اوترومون جمله واحده كيما واحد كان ما يعرفش يكتب ولا يكتب باغ اكزومبل معناها انت كونسي تزامي كل شيء Je conseille tout le monde, en fait, tous ceux qui veulent s'investir. Et surtout, en fait, bon, peut-être l'abeille de l'État ou Huni Akter, Yichdmo, web marketing, Ama, Li Enanet Mene, Fitoun Sennou Abe, des activistes plus, en fait, profitent de cette formation. Malet, on a l'impression que tout ce qui est cause ou tout ce qui est mouvements sociaux, ils ne sont pas en train de profiter de ce genre d'outils, Malet. Et c'est dommage. Merci. Oui, je vais te parler. Oui, ça va. Bah, comment ça avance, cette formation? Je suis en train de me faire. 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 Donc, بالحق وليت نغزو للتيم تاع لي ريزو سوسيو دو فاسون حاجة أخرى كريمون قداش احنا في تونس مازلنا اون روتار معناها قدام ليفوليسيون وقداش العالم قاعد يستعمل فيها بصراحة فرحان بعد نهارين في بيان سور تي بونس تنبسيط أخرى في الدومين وي على الأخر على الأخر ديجا جو في فيغ دي روشيغش وليت تعلمت وجيسي دو لابليكي إن شاء الله وي جو كونسي أي واحد باش يعمل فورماسيون هذيا سي جينيال فورماسيون كومبليت معناها في نهارين تصل تعرف لي بازيكول ميرسي وانت سو غران فير بعد نهارين في الماسون شو تحس روحك راح نحس روحي عامل جو في جو سمباتيك على الاخر وزو ميرسي سوشيال ميديا كلوب اوكي ميرسي وجماعه هنا واش عاملين جماعه اسا غران فير الماسون ولا وي شكون يحس روحه زاد بشهرين زاد جمعتين في مخه انت عاد انا خمس فوتوغراف وانستغرامرز ستار كنت ولاد دونك شو اكثر حاجه في المسار كنت اللي انا اكتشفت برشا حاجات ما نعرفهمش هذيك اهم حاجه اسكو تحس روحك بعد كبير اسير ميتين تاع المزبط اي افاتيك سو اكتشفت انا بالطبيعه نعمل جيستيون دي باج مي تو زدت اكتشفت حاجات ما نعرفهمش فوالا دونك شو الطريقه الاخرى ايوه حمد اباب شو حس روحك بعد نهارين؟ حس روحي زنقر شايمة فوتوغرافيست زنقر وينقر زنقر وينقر خو صغير خو صغير والله كيما قال المعلم حس روحي زنقر والله محمد موز جاي عن جملة هاي جملة جملة ديك يجهز سي تقاول في البروموسيون هذه شوف اسمع تاع هي لا البروموسيون هذه تم صحه سون اكسيلون اكسيلون واش قاعد ياكل قبل ناخذ معنا كلمه كلكم تاكلوا صاي ما كانوا جورناليست لازم انا ناكل يا كريم نسير شيء اش تحبني نقول احكي لنا احكي لنا الزابريسيون تاعك الاولى على البروموسيون والله سيت اون فورماسيون تري تري زوتي انا تاو لي ريزو سوسيو مانيش تري اكتيف كنت عليهم فما ما نفهمش لي زوتيليتي نتاعهم Cette formation m'a permis au moins de comprendre l'utilité de chaque réseau social. Fichnage de stam, puis je peux augmenter le flux d'air, puis fichnage de créer une communauté. Quels sont tes conseils pour les journalistes? De faire cette formation pour comprendre à qui ils ont affaire, quels outils utiliser chaque fois. Nous on fait de la communication aussi. Ils ont n'importe quoi, mais les outils ils savent le. Voilà. Donc laisse que le cœur. Obama, CM. زنجر سي ام 101